فتوتي حدارن أدنقتي براخن مالتيو اكب نمالو ما لخنا أخي وانا قاك نقبرينا مالتيو سلام كميك أنيخو أنا سلامي إكزابير مسكن كم أنا سلام زله هو باب زلهم وكرنا عتعلم سلام تكونوا بعلتوا مولو تسفاي مالتيو حدش لهمكم سبسكرايب مقالي ترسعوا ما يهفوا نيو أخلهم للايك مالتيو استعملت إرشاريكم داس إن حد عيدكم كانوا لايك مقالي ترسعوهم كلكم يدلي مالتيو لما عندنا ما كم تلمود أدنقتي براخي اكب إلنا حدا نقرأت كيميرينا مالتي حدا نفتو حدا نخبر أو حدا نخر كوت نبل سبات اكب نبل ياو وش ما من قلتات ندل دما ياو قلل من تغلدية إنه لما عنتي بعدش فيديو ميت يعني أخو مالتي لما عنتي كبت هبت لخنا حدش نقرأت تفترهم نيو ساتهم دماتها يوم هم يوم من اللي حبيرنا كرينا مالتي بس كم ترجع نحن ما أسخاتكم لا أي سالتشخم مالتيو أو حلفة كفال كم درنا يو أخذك تمرعو كم زخانات تمرحو دما من كم زخانة كافت عدي ولا يخون الأمبر جوراتيو ولا سكالي بموت رعاية فلت النيرو مهنياتو نحواك تنقرو خلا أبز عدنا أبز قدوانا أيو قل من مخانسي مسموط يحبرو خايلات نيرا مالتي نا لما عند ما أتحكي هذولكم متيني هو مالتيو هاريا كنقولكم يخلي تسألي لانديا تسألي لا يا عبيدا يا بقى ما نتسي ترك أدبريا هاي مالي تعرفوا السوم ساعة ويلك لك المحجي زملك إلو نسينا يوحكي يلو تحكي من رجعة إنه هون الليل أمبر أي محدقتي مالت إنه مالت من شو مهاريا زجاجلوا حوانس يو تايد اللي هم يد اللي منامنسي الدنيا كتكمها خارو كل يوم سوي سويتي مالتنا تنقرات تزيد ما نأخذ زمر عز الله يا وشم أيو وشم أدماني سلي يتحلف كاب حدارة أبليت أتريو كاب هو تابليت أتريو كاب دك أبليت أتريو ككبر أبليت أتريو كاب برخي بعويو مالتيو أبليت أتريو وشم أي مالتيو مالت كم زخلكم كله تيمزي لكم براخسي كم نورمال انتنس أيخوننيو تايل بحال ود خيدو سب أي رخيبة ود خيدو ليس سب أي رخيبة من دبان نجار له حال جزء كم قد أمهين نعد الكداي تمرعمو ليه مثلا ودي خولنا الحرب كميل أمثله سب أي تركب كميل أمثله بروح حرر لخبر هيوت لخبر بيتسوي صدره ودق وجزء ومنامن وقاد أسي انتني بالموش أديتنا طيبلا زود خيدو سب أي موت ويد ماني مجمرتاسي أي أنا أكيد حاليا كميل أمثله سب أي رخيب كيف لا ين مالتي سب أي مالتي يعني بزح نقدر لما كوري فقري حالي قادا جزاها تهيوت ودي سب كراخوي تاوان سيتك تراخوي تبهر النجارات لجبر مالتينا ودي سخين كن يا بس لي نسب أي بقعي قلنا مالي مالتينا لذي براخي كافتم عودت زي كونس كافتم صوتي مالتي بتعمي حضر الفوتو أو حضر للو كوري أو سويتو خمانسي مش ما تقوي في التن أبابيلو منامن لتوع عينات سبيتي بتعمي الفوتو مسلسل لجور بلين عالي يلو سيسا يوم دك يوم للونا زي كم زين دا جبرة بلاس دما كاتري أو جزء كسرح أو قلك كسرح نوع الليت ما للبلاس واردية دما نحدره نمن تايو سان خيت حمق دق ونخيت حمق ونخيس إنه جزا تروح نخي هوني ماتنا إذا خمس زجبر سبع أيدي ما وش ما تدري هو ما يتجيس حزو وما وش ما تدري هو ونا سوف ما أزيد ماني نتي حفتو ني نقلتها يمر الله مالتينا قدامي بشوفوني يجرو لما عنتكن أتقل ما تراخيهم بزعوا زل قدات بزعوا اللي نقرات باي ذا واي جايز إذا خلوكم كلهم من هالوقت أخذ شجر اللواي مثلني ناي مولاد شجر كي هالواس أي تعرفني من تايسي ما صح هني مجمرت أي خوني جورات بقولمي أزنور لني يوم قالنا لكن أنا عاي كالنا حجي يو تعوي نقرنا وزي متوا أنا زح حسب وزي متوا قداي ولا عيو ولا عقد ولا سل اللغة ما لتجاي بتي بلا بتي جن جورات نحد أنا أحد وخيلو تستيرو يقمت الله ناو أخذ زبلة نجرات بدعم كوحدي مالتي وحدا قال أدماني يو كتتلاسل لخنا
ሳም ብቲ ኮይና ክትከታተሉ ስለ ዝኾነት ማለት ዝሰርሕዎ ድራማ ለክህሉ ስለ ዝኽእል ስታት ነገራት ከጠናቅቁ እዮም ገና እዮም ንሳቶም ማለት እዩና ስለዚ ሃርያ ብጣዕሚ እያ ተፀሊላኒ ብጣዕሚ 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 ካብ ነግረኩም ንዓቐብ ማትዩ ሽማ ተዘይሓስኪላሲ በቃ እክክ ዘራፍያትናና ካኩም ምባል ግን ጋይስ ነቲ ዝነበረ ክብርን ኣሚንን ኣኽቢርካ ብመልክዕ ይኸውን ብዝፅቡቅ ዝኾነ ነገር ብኣወንታዊ ነገራት ተስማዕሚዕና ተንኸድዩ ፅቡቅ መሲሉ ይስምዐኒ ኣነ ማለት እዩ ጋይስ በትበለ ግን ሎማዓንቲ ኣኸዛ ማነው እሳ ንደገ ወፅያ ኒቶ ፀልማቱ ይኒኦ በቲ ፀልማቱ እዚ ድማ ንገብራ ትሄዳ ስኻልካ ትምርዖ ኣለዋ ኣትምርዖ ኣለኻ ኣንኽና ቤት ትገብረኒ ኣለኻ ስለምንታይ መተረስነኒ ነርካ ምናምን ድብሉ ነገራት ክተልዕለል እያ ግድን ማለት ኢና እንታይ እዩ ክምልሰላ ምናምን ኣይፍለጥን እዩ መጎጎን ሕድሳት የድልዮ እዩ ብዙሕ ነገራት ሲ እንትንኒአና ስለዚ እስታት ነገራት እንድሕር ክኾን ኮይኑ ድማኒ ያው እቲ ዘሎ ነገራት ፅቡቅ ዝኾነ ኣወንታዊ ዝኾነ ምላሽ ክረክብ እዩ ኢለ ተስፋ ይገብር ማለት እዩ ጋይስ እና እዚ ከምዚ እናሃለወ ድማ እዚ ከምዚ እናሃለወ ዕቋር ብጣዕሚ በቃ ከቢድ ዝኾነ ነገራት ሲኣቶ ኣለዋ እዩ ጋይስ ማለት ኢና ዕቋርና ጨርጊድ ሕጂ ሓድሽ ነገር ተፈጢሩ እኒኦ ንምንታይ ሲ ራሄል እንታይ ልበሃል ክዕምፃ ወይ ድማ ክቐትላ ህይወታ ክሕልፋ ምናምን ይጠመመታ ከም ዘሎ ይሕልዋ ከም ዘሎ ምናምን ነገራት ይስማዕ ኣሎ ማለት ኢና ከምኡ ኢሉ ድማኒ ያው ናብ ገዝኡ ለበፂሕዎ እኒኤ ናብ ተኸባቢ ለበፂሕ እኒኤ ዝወረዚ ማለት ኢና ስለዚ እስታት ነገራት ከመይ ይኹን ዝብል ድማ ሓሳብ ከምፀልኩም እየ ምክንያቱ ከምዚ ትፈልጥዎ ጨርጊድ ጋይስ መራይ ዓሻ ኣይኮነን ዶ ብራሄል ልመፅሲ በቃ ነብኡ ከማንሲ ከመይ ከም ዝገበረሎም ማዓንቲ ዝነበርኩም ትፈልጥዎ ኢኹም ማለት ኢና ኣይዶኖ መራይ ከቢድ ኦፍ ኮርስ መራይ ከቢድ ግን ተሓቀተ ዝወፅ ፅቡቅ ነይሩ ብሓፈሻ ግን ዕቋር ኦፍ ኮርስ ንራሄል ቅትላ ይሓስቡ ነይሩ እሽዕቲ ብቻ ለይኮነ ምን ካሊእ ግዝ ኢለ ቅትላ ሓስቡ እዩ ነይሩ ማለት ኢና ግን ይኹን ዳ እምበር ክኸውን ኣይከኣለን ሕጂ ግን ትቀተላ መን እዩ ዝወቃዓ መን እዩ ስለምንታይ ዋዒዋ ኩሉ ነገር ክተኸፃርየ ስለዚ ከፃር ትኾነ ድማ ያው ሓደ ነገራት የድልዩን እዮም ሓደ ነገራት እንትን ክብል ይኽእል እያ ምናምን ልብሉ ነገራት ድማ ይመፁልካ ማለት እዩ ጋይስና ስለዚ ምስቲ ዕሽነት ናይ ጨርጊድ ምናልባት ከየሳእኑን ዕቋር ከቢድ ስጋኣት እኒአ ማለት እዩ ምክንያቱ ሰበይቱም ንዕኡ ክትብል ብዙሕ መስዋእቲ ትኸፍል ዘላን ትኸፍል ዝነበረት እኒአና ንሰብ ግምት እትዩ እንትን ዝኾነ ዝሐሸ ዝኾነ ስራሕ ክትኣቱ እያ ኢለ ተስፋ ይገብር ማለት እዩ በቴለ ግን ዝሮ ግን በቴለ ሃርያ ፅቡቅ የላ እኒእቶ ሰንሽለ ምስ ራሄል ከም ተባእሰ ትፈልጢኹም ራሄል በቃ ኣይድቅስ ማይ ይበልዕ ማይ ኣይሰቲ ቅርታ ምግቢ ኣይበልዕ እያ ኢላ እኒእቶ እስካብ ሕጂና እስካብ ንገዝኣ መኻድ ለበፂሐኒና ኣብ ቀፃሊ ክፋል ሰንሽና ራሄል ክራኸቡ ድዮም ጉዳይ ባራኽና ኣኸዛና ሃርያ እንታይ ዓይነት ስጉምቲ ይኮርር ወይ ድማ እንታይ ዓይነት ነገራት የከጋጥሞ ያው ሓሊፍና ንሪኦ ጉዳይ ይኸውን ማለት እዩ ክስካብ ሽዑ ግን ሓድሽ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኢኹም ኩለኩም ይደሊ ሽኮሪናታት